السلام علیکم، سنگتاں چی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید ہے کل سنگت ٹھیک ٹھاک ہے۔ من ثناء اللہ بزدار۔ سنگتاں کافی دوستانی کمنٹوں کال کنوں، کافی دوستاں اے چیزا شوق ہے، محبت ہے، موسیقی ہے، اونیگا۔ کافی سنگت کال کنوں، مارے چیزا شوق ہے، مارے سکھ چاہوں۔ مئے واسطہ کوئی ویڈیو ہے جوڑنے، تو ما سنگتانی واسطہ ہے کہ ویڈیو ہے جوڑنا واجہ، ایشیا تفصیل ڈساں انشاءاللہ کہ یہ سکھ طریقہ کار چر گئے، پہلا سسٹم، پہلا سٹیپ ایشی چی ہے، چی نظام ہے، پورا تفصیل آ ڈسانی۔ چوشے نوخے سنگتے ہمیں چینل سبسکرائب کنے اور ویڈیو پورے آ تک کے آئی ءَ بعد گھنٹی ءِ بٹن ءَ لازمی جنے بلے تاکہ گڈی ویڈیو کے بارا کئے انشاءاللہ آ شے گڑا نوٹیفکیشن پجی را۔ سب سے پہلا کل سنگتاں سے ریکویسٹ ہے ویڈیو شیئر کنے تاکہ سنگتن تک پجی رہو۔ چینل سبسکرائب کنے، کمال محبتوں کل سنگتانی۔ تبرے ویڈیو ءِ طریقہ کار شر ڈساں۔ ویڈیو پوری آ تک انشاءاللہ شے سمجھ بھی رہو۔ کافی سمجھ کہہ رہو انشاءاللہ۔ پہلا سٹیپ ہے اس کے طریقہ کار، پہلا یہ طریقہ ہے۔ بہت گڈی سسٹم آ، گڈی ویڈیو نے انشاءاللہ سر ڈساں کلانی۔ کمال محبتوں، سلامت بات۔ تو سنگتاں سب سے پہلا واجہ ہے کستے سکھ ہے میں نے طریقہ اور ایشانی نظام سسٹم پہلا یہ چیزیں کہ واجہ نے ما پہلا سر کستاں صرف 12 سروں۔ ایشی ءَ چہ شروع بی ہیں۔ ایشی ءِ نام ہے پہلا چٹا، ایشی ءِ دوجا چٹا، ایشی ءِ تریجا چٹا، چوتھا چٹا، پنجواں چٹا، چھیواں چٹا، ستواں چٹا۔ اے ہفت چٹا، ہفت سفیدیں سر کستوں، ہفتوں۔ اے وت پہلا کالا، دوجا کالا، تریجا کالا، چوتھا کالا، پنجواں کالا۔ اے پنچ کستیں کالاں سروں۔ 7، 5، 12۔ اے 12 تر سو شیدا سٹیپ بی تو ایدا لگتگاریں۔ اے درمیانہ سبتک ہیں، ایشی ءَ زون میل، اے درمیانہ سبتک، اے فیمیل سبتک، اے ترسا یہ چیز میدار چینج بی تو اے تک الگ تھے۔ تو ایشی ءَ سب سے پہلا سکھ والا یہ چیز ہے کہ ایشی ءَ سرانی چکا پریکٹس کنے، شیدا چہ گرد اینڈ تک آخر سرانی تک دے، یہ بنیگانی علیحدہ پریکٹس کنے۔ اور اے مردنانی ایر کنگ ءِ طریقہ کار سسٹم سب سے پہلا ایشی ءَ، ایشی بعد ایدا ایر بی، وت ایدا تھری اے مرداں کئے، وت ایدا تھری اے مرداں کئے۔ اے طریقہ چکا، اے پورا سسٹم ءَ تاکہ بلا مردان اڑو نواں آپت نے ما ایشانی کلوزنگ بیرو، سائیڈ بیرو بلا یکے تیگے فی ہندا دیوں گروں ایشانی تعلقات ایرگا بیرو۔ آئی ءَ چہ بعد ترس ایشانی کرگیانی پریکٹس علیحدہ، ایشی ءَ اے مرداں کئے وت ایدا، وت ایدا، اے مرداں کئے، تری ایدا، اے مرداں کئے۔ تقریباً سے سمجھ کفی رہو انشاءاللہ اے ویڈیو نے ما اور آئی سے بعد گڈی ویڈیو تک آ دے انشاءاللہ سے سنگت حاضر ہوں، وت گڈی ویڈیو سینڈ کنوں اور کمنٹ نے ما فی ایشی بارہ رائے ضرور دے سیں۔ کسی سمجھیا آتکو، سمجھیا مناگیں، نئے مناگ سسٹم ہے۔ ایشی طریقہ کار ہمیشہ پہلا اے سٹیپ میں بنی علیحدہ ایشانی پریکٹس کنگی ہیں۔ آئی ءَ چہ بعد ترسے ایشانی کرگیانی علیحدہ پریکٹس کنگی ہیں۔ ترسے اے مکس ایشانی پریکٹس کنگی ہیں۔ شیدا اے طریقہ ایشانی پریکٹس کنگی ہیں اور ایشانی یک سرگم، ایشانی سب سے پہلے سرگم سسٹم ہے۔ سرگم ایشانی پورا یاد کنگی ہیں۔ اے سا، رے، گا، ما، پا، دھا، نی، سا۔ وت سا ایں، اید سا ایں، اید سا ایں۔ اے سا آپس نے ما برابر ایں۔ وت ایدا شے ترسے گڈی سبتک شروع بی۔ دوجا سبتک، اے پہلا سبتک، دوجا سبتک، اے تریجا سبتک۔ تے اے ویڈیو ہے، اے سسٹم ہے، اے نظام ہے۔ اور اے سسٹم ہے انشاءاللہ گڈی ویڈیو ءَ وت حاضر کنوں سنگتانی خدمت نے ما۔ سلامت باسے، وش باسے، خوش باسے، چینل ءَ سبسکرائب کنے، محبت ونڈ رہو، سلامت باسے۔